اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ اڄ دی کہاݨی دا موضوع ہے اندھیر نگری چوپٹ راج۔ تساں اے اکثر مثال سݨی ہوسی، اڄ اس مثال دا ہک قصہ ہے، او تہاکوں میں سݨینا۔ امید ہے تساں پسند کریسو، ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو۔ ہک چیلا تے گرو دا ہک چیلا ہوندا ہے، او ݙو گرو تے چیلا شہر دے وچ سفر کریندے پئے ہوندن، کہیں کم دی غرض نال ویندے پئے ہوندن۔ ہک شہر دے وچ انہاں دا گزر تھیندا ہے، جتھاں او ݙیکھدن کہ اتھاں کوئی نظم و ضبط کونی، کوئی پیساں دے بارے کوئی نہیں پچھدا، دکاناں دے اپݨی مرضی چلدی پئی ہر انسان دی، کوئی ریٹ لسٹ کونی، کوئی نظم و ضبط کونی۔ تاں او جیڑھا اودا گرو دا چیلا ہوندا ہے، او آہدا ہے بھئی گرو صاحب، اتھاں تاں بالکل کوئی نظام کونی، کوئی نظم و ضبط کونی، کوئی قانون کونی۔ تاں اتھاں ونڄ کے تے ریٹ پچھدا ہے، جلیبیاں the rate پچھدا ہے، اے جلیبیاں کتنے دیاں ہن؟ اتھاں 1 ٹکے دا 1 سیر ہوندا ہے۔ اتھاں کوئی ریٹ لسٹاں آویزاں نہیں ہوندیاں، بس اندھیر نگری ہوندی ہے، جیندے جیویں مرضی آندی ہے، اپݨا نظام چلائی پیا ہوندا ہے، اپݨا الو سدھا کیتی پیا ہوندا ہے۔ چیلے کوں اتھاں بڑا مزہ آندا ہے، او آہدا یار اتھاں تاں شئیاں بڑیاں سستیاں ہن، اتھاں تاں کوئی ریٹ کونی، جیندی شے ونڄ کے چا گھنو، جتنے پیسے ݙے ݙیو، کوئی پچھݨ والا کونی۔ تاں گرو اس کوں آہدا ہے، چیلے کوں، ٻچڑا، جیڑھے شہر دے وچ، جیڑھے ملک دے وچ قانون ناں دی کوئی شے نہ ہووے، اتھاں راہوݨ ٹھیک نہیں ہوندا۔ چیلا اوندی ڳالھ کوں نہیں سمجھیندا۔ چیلا گرو کوں آہدا ہے، استاد جی، تساں جتھاں ویندے پئے وے ونڄو، میں تاں اتھاں ہی ہاں، میں تاں اتھاں کھاساں، جان بݨیساں۔ تاں اس کوں گرو بڑی ریکویسٹ کریندا ہے، منت کریندا ہے، سمجھیندا ہے بھئی ٻچڑا، توں میݙا چیلا ہیں، توں میݙے پتراں دی جھات ہیں، لیکن میں تیکوں مشورہ ݙینا، توں میݙے نال ڄل۔ اے شہر ٹھیک نہیں راہوݨ کیتے، اتھاں کوئی نظم و ضبط کونی، اتھاں کوئی قانون کونی، اتھاں کوئی قانون دی پاسداری نہیں کریندا، تاں توں میݙے نال ڄل۔ چیلا ضد کر ویندا، او آہدا نہیں استاد جی، تساں ونڄو، میں اتھاں ہی ہاں۔ گرو لڳے ویندن، انہاں دا جیڑھا چیلا ہوندا ہے، او اپݨا کھاوݨ پیوݨ تے زور رکھی رہندا ہے۔ مٹھا کھا کھا کھا، مٹھے دا شوقین ہوندا ہے۔ مٹھا کھا، جلیبیاں تے برفی تے گلاب جامن تے پتہ نہیں مٹھائیاں کھا کھا کے نا موٹا تھی ویندا ہے۔ کجھ عرصے بعد، کجھ ٹائم گزردا ہے کہ شہر دے وچ قتل تھی ویندا ہے۔ بادشاہ سلامت دا دربار سج ویندا ہے تے فریادی آ ویندا ہے، بھئی میرا تاں رشتہ دار ہے، قتل تھی ڳیا ہے، میکوں انصاف چاہیدا ہے۔ بادشاہ سلامت قاتل کوں ڳولݨ کیتے سپاہیاں کوں بھیجیندا ہے، بڑی ٹائم لڳ ویندا ہے، ݙینہہ گزر ویندے ہن، لیکن قاتل نہیں لبھدا۔ بادشاہ سلامت بڑا پریشان تھی ویندا ہے، او آہدا ہے، میݙی جیڑھی بادشاہت ہے، اے خطرے دے وچ ہے۔ تاں او سپاہیاں کوں آہدا ہے، تساں ایویں کرو، شہر دے وچ جیڑھا ساراں کول موٹا بندہ ہے نا، اسے کوں پکڑ کے گھن آؤ۔ موٹا بندہ اوہا چیلا ہوندا ہے، جیڑھا مٹھائیاں کھا کھا موٹا تھیا پیا ہوندا ہے، اس کوں گھن آندن۔ اس کوں آہدن، بھئی تیں فلانے بندے دا قتل کیتا۔ اس آکھیا، میں کتھاں بادشاہ سلامت، میں قتل سوچ وی نہ سڳدا۔ آہدن، نہیں، اس کوں پھانسی ݙے ݙتی ونڄے۔ ݙیہاڑ مقرر تھی ویندی ہے، سارے شہر والاں کوں آکھا ویندا ہے بھئی او فلانا قاتل ہے فلانے دا، تے اس کوں اس ٹائم پھانسی ݙے ݙتی ویسی۔ سارا شہر اکٹھا تھی ویندا ہے، اس کوں ہک چوک دے وچ جیڑھا نا پھانسی گھاٹ دے اتے لایا ویندا ہے۔ جس ٹائم اس کوں گھن آندن چیلے کوں، چیلا بڑا پریشان ہوندا ہے، استاد تاں میکوں ٹھیک آکھا ہئی، لیکن میں استاد دی ڳالھ نہیں منی، کیونکہ اتھاں قانون ہئی کونی تے میں ہݨ پھس ڳیاں۔ او خوش قسمتی نال اس چیلے دی استاد دا، گرو دا اتھوں وت گزر تھیندا ہے۔ تاں او ݙیہدا ہے بھئی چیلے کوں تاں پھانسی تے لاؤ ہن۔ تاں او بڑا پریشان تھیندا ہے، او چیلے کوں آہدا ہے، ہاں، میں تیکوں آکھا ہئی نا ٻچڑا، جتھاں قانون نہ ہووے، جتھاں ملک دے وچ کوئی قانون دی پاسداری نہ ہووے، کوئی آئین نہ ہووے، تاں اتھاں راہوݨا ٹھیک نہیں ہوندا۔ میں تیکوں آکھا ہئی۔ بہرحال، او آہدا ہے، استاد جی، میکوں بچاؤ، گرو جی، میکوں بچاؤ، میکوں اے پھا لیندن۔ او آہدے، ٹھیک ہے۔ تاں جیڑھا اوندا گرو ہوندا ہے، او بڑا سیاݨا ہوندا ہے، بزرگ ہوندا ہے، سمجھدار ہوندا ہے۔ او پھانسی گھاٹ دے اتے، اس چوک دے اتے کھڑا تھی کے لوگاں کوں مخاطب کر کے، بادشاہ کوں مخاطب کر کے آہدا ہے، بھئی، میکوں پھانسی ݙے ݙتی ونڄے۔ او آہدن، یار، تیکوں کیوں پھانسی ݙے ݙتی ونڄے؟ تیرا کیڑھا قصور ہے؟ تاں او جیڑھا گرو ہوندا ہے، او آہدا ہے، بھئی، اڄ آلی ݙیہاڑ جیڑھی ہے نا، اڄ آلی ݙیہاڑ دے وچ جیڑھا مرسی، جیکوں پھانسی ݙتی ویسی، او سدھا جنت وچ ویسی۔ او بڑے حیران تھی ویندن، بھئی، اڄ آلی ݙیہاڑ تاں ایݙی کوئی چنڳی تاں ہے نا۔ او جیڑھے اتھوں دے کجھ شہر والے ہوندن لوک، او آہدن جی اساں مرݨا چاہندے ہیں، ساکوں پھانسی ݙیو، ساکوں پھانسی ݙیو۔ تاں او نظم و ضبط جیڑھا ہے نا تھوڑا جیہاں ایویں سائیڈ تے تھی ویندا ہے۔ او ݙیکھدن بھئی اے تاں ہݨ کم خراب تھی ڳئے۔ بادشاہ چوک دے اتے آندا ہے، بادشاہ سامݨے تھی کے ساراں کوں آہدے چپ کرو۔ ساراں کول، میں ہاں تہاݙا بادشاہ، ساراں کول زیادہ جیڑھا حق ہے نا، او جنت وچ ونڄݨ دا میݙا ہے، کیونکہ میں بادشاہ ہاں۔ تاں او انہاں کوں آہدے سپاہیاں کوں، میکوں پھانسی ݙے ݙتی ونڄے۔ تاں اتھوں اے مثال بݨی ڳئی ہے اندھیر نگری چوپٹ راج، جیڑھے ملک دے وچ کوئی قانون نہ ہووے، جیویں اڄ کل دے حالات سارے ملک دے پاکستان دے چلدے پئن۔ اللہ پاک ساݙے ملک پاکستان تے اپݨا رحم و کرم فرماوے تے اللہ پاک سارے مسلماناں کوں اتحاد، ایمان دی دولت نال مالا مال کرے۔ جیڑھے ملک دے وچ قانون ناں دی کوئی شے نہ ہووے، قانون نہ ہووے، قانون دی پاسداری کرݨ والے لوگ نہ ہوون، تاں اس کوں اے آکھا ویندا ہے کہ اندھیر نگری چوپٹ راج۔